Honorable Muslims, next Wednesday night will be the Mawlid Nabi, the anniversary of the birth of the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam. He honored the world with his birth and communicated the message of Islam to us. He taught us what is right and he taught us the truth. He was the best role model to guide us on the road to heaven. Dear believers, the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam was an inviter who invited all people to peace and salvation, and a warner who warned all people against and saved them for wrongdoing and being rebellious. He was the perfect living answer to the questions, what do Muslims believe and what kind of a life should Muslims lead? In him were embodied such virtues as affection, compassion, loyalty, courage, and foresightedness. He taught us that the weak, the poor, and the victimized all deserve respect as human beings. Those around him were guided to the right path because of his compassion, even those who wanted to kill him. With his arrival and divine struggle, a dark age dominated by ignorance and oppression and lack of compassion, virtues and wisdom turned into the Age of Bliss, the Asr al-Saadah, radiant with the light of knowledge, justice, and compassion. People who had lost their why and values in the world of the Jahiliyyah, ignorance breed, set the best examples of brotherhood, virtues, commitment to promises, and all good behaviors by following his path. Dear Muslims, in this regard, he said, I was sent to perfect the good moral character. The Almighty Allah subhanahu wa ta'ala states in the Holy Quran, there has certainly been for you in the Messenger of Allah an excellent pattern for anyone whose hope is in Allah and the last day and who remembers Allah often. Then let us get to know the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam better, understand him better, and make sure that his great sunnah has a determining role in our lives. Let us shape our world of thought according to his mentality, and let us clean our hearts with his morals. Let us protect all the principles on which he never made any concessions in all domains of our lives. Let us not forget that our faith, our humanity, and our society will reach the long-awaited good days to the extent that we take him as our role model. Only then will his birth mean literally a rebirth in our lives. ألا إن أحسن الكلام وأبلغ النظام كلام الله الملك العزيز العلام كما قال الله تبارك وتعالى في الكلام وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام صدق الله العظيم. الحمد لله الحمد لله الحمد لله حمد الكاملين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين تعظيما لنبيه وتكريما لفخامة شان شرف صفيه فقال عز وجل من قائل مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ربنا اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين. تحيتهم يوم يلقونه سلام وأعدت لهم أجرا كريما. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. وَسَلَّمَ عَلَيْكَ يَا رَسُولَ اللَّهِ.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين اللهم ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم واعف عنا يا كريم واعف عنا يا رحيم واغفر لنا ذنوبنا بفضلك وجودك وكرمك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما اللهم إنا نسألك تمام النعمة ودوام العافية وحسن الخاتمة تقبل منا بحرمة الفاتحة